السلام عليكم ومساءكم سعيد. بعض الكلمات هنا كيتعلقوا بلو فيرب اتر. لو فيرب اتر هو الكينونه. الكينونه يعني ما عنده علاقه بالكيان ديال الانسان. مثلا بغيت نقول انا فرحان وانا اولد ماسكولين سانغولي. ها هو ماسكولين سانغولي. ماسكولين سانغولي. ماسكولين سانغولي. جو سوي اورو. Je suis heureux. X. X à la fin. Ana farhan. Ana daba wulb kehdar. Ana farhan. Je, yani wulb. Masculin, singulier. Je suis occupé. À la fin, e accent. Je suis occupé. Suis. Où est le verbe être? Suis. Conjugué au présent. Je suis, suis, c'est le verbe être au présent, et occupé, e accent, masculin, singulier, mufrad, mudakkar. Je, il peut être, مثلا, le mu'allim, il peut être, مثلا, le docteur, il peut être, le médecin, il peut être, masculin, singulier, يعني mufrad, mudakkar. Mufrad, mudakkar. Ou il peut dire, مثلا, je suis fatigué. Je suis fatigué. ولكن شكون هاد جو؟ جو هو ماسكولين سانغولي. ماسكولين سانغولي مذكر مفرد مذكر. دابا الا كانت البنت هي اللي كتهضر كتقول هاد التعابير هادو، غادي تقول مثلا انا فرحانه بالدارجه، انا فرحانه. اذا بالفرنسي خصنا نزيدو واحد التغيير على المذكر على اكس، خصنا نديرو لها التغيير. دونك ماسكولين او او اكس، الفيمينا او او اس او. هنا خصنا نقراو إز زد. جو سوي أوغوز. أنا مشغولة. جو سوي أوكيبي. أو علاش؟ حيت الفيمينا مؤنث. جو سوي فاتيغي. أو باسكو سي لو فيمينا سانغولي. لا مارك دو فيمينا سي لو أو. دونك نعاودوهم دغيا دغيا. جو سوي أوغوز. أنا فرحان. Je suis heureuse, Anna Farhana. Je suis occupée, Anna Farhan. Je suis occupée, Anna Farhana. Je suis fatiguée, Anna Iyan. Je suis fatiguée, Anna Iyana. Anna Iyana, E accent E à la fin. Et ce que nous avons dit, c'est tout dans le présent. Qui est le verbe être, mais dans le présent. وإلى اللقاء إن شاء الله. نتمنى تعطوني الملاحظات ديالكم. والسلام عليكم وإلى اللقاء.